ڪيڏي مهل کان طبيعت خراب اٿس؟ ڪلهه کان وٺي. ڪلهه کان وٺي؟ ها. ڇا ڪهڙو نقصان ڪيو اٿس؟ ٽي ويون ڀڃي، کٽون ڀڃي، پکا ڀڃي ڇڏيائين گهر جا. اڇا سمجهان ٿو سمجهان ٿو. ڇا ڪندو آ؟ سائين هوٽل تي هوٽل هوندي پنهنجي ڪم ڪندو اتي هوٽل ۾. ها. ها ان کان وٺي طبيعت خراب ٿي وئي اٿس ڇا ٿي ويو اٿس خبر ئي ڪانه ٿي پئي. ڀي مان پڙهائي ڪيان خبر پوندي. جي پري ڪيو. وري ڪان ڪا ڪوت ڪالا ڪو ڪنائي ڪنو گوگا گوگا اب ڪيا هوگا هوبا لالا هونگا هوبا لالا هونگا جهان بسڪوٽ کائونگا تيري پي پيار ۾ گيت مين گائونگا ڇو وتو اٿئي هن کي؟ ڪونه ڇڏيندوسانس. ڇو ڪونه ڇڏينديس؟ ڪونه ڇڏيندوسانس. اڙي هن ڏوهه ڪهڙو ڪيو آ؟ هن هوٽل ڇو کولي آ؟ هوٽل کولي اٿس ته روزي ڪندو نه هوٽل کولي اٿس ته. کير ۾ ڪيميڪل ٿو ملائي. کير ۾ ڪيميڪل؟ کير ۾ ڪيميڪل ٿو ملائي ته اهو قانوني ڪم آ اهو پوليس پاڻ هن کي پڪڙي ۽ موچڙا هڻندي تنهنجو ڇا وڃي؟ نه چانهه ۾ رنگ ٿو ملائي. چانهه ۾ معنيٰ پتي جي جاء تي رنگ ٿو هلائي. هي ته واقعي توهان وارو سيٺ ته موچڙن جي لائق آ تڏهن هن سنهو ورتو اٿس. نه سائين انهي ڪري توڏي وٺي آياسين بابا. ها پاڻ. اڙي مان چوين ٿو ته هن غريب جي جان ڇڏ، هي غريب هوٽل ٿو هلائي ٿوري گهڻي بيماني ڪري ٿو، اڄڪلهه وڏيون وڏيون بيمانيون ٿيون هلن، تون هيئن ڪر هن جي جان مان نڪر، هي جيڪي اسان جا سياستدان آهن نه جيڪي سڄي پاڪستان کي ائين آهستي آهستي رڙڪي رڙڪي کائن پيا ٿا، انهن جي جانن ۾ گهڙ انهن جا ڪنڌ ڀڃ. اتي به مون پنهنجا چيلا ڇڏيا آهن، انهن کي به کائي تباهه ڪندا، تون ويهي ڏسجانء. بنگلاديشي جا چمڙا سمجهين ڪونه ٿو تون فقيرن کي. اڙي فقيرن کي سمجهون ٿا پر غريبن غربن جي جان ۾ ڇو ٿا گهڙو؟ اميرن کي ماريو ته خبر پوي نه ها. غريب غربو نه آهي هي منهنجي سامهون ڪاڪوس پيو ڪري انهي جي ڪري مون کي دونس چڙهي وئي تڏهن مان هن جي جسم ۾ هليو ويس. ڀلا هي ٻڌ تنهنجي جيڪو جتي ڪري پيو اهو ڪم اتي تنهنجي جن ننڍڙن جنن جي ڪا گهچي ٻچي ٺهيل آهي يا بلورن جي جيڪا پورجي وئي آهي ها هاڻي ڇڏيس هوندو ها. ها اتي منهنجا ننڍڙا ننڍڙا رهندا ها ڏڪي ڏڪر پيا کيڏن انهي تي منهنجي تي لت اچي وئي منهنجي ننڍڙي. آ، ني جان ڇڏي وڃ. جان ڪونه ڇڏيندوسانس. اڙي تنهنجو پيء به جان ڇڏيندو، توکي خبر ناهي، مان وڏا وڏا جن ماري ڇڏيا. هي کير کنيو ٿو اچي، انهي ۾ شاخ جو پاڻي ٿو هجي. شاخ جو پاڻي ڀلا ڪنهن ۾ ڏيڏر نڪتو آهي يا انهي مان، کير مان، ها؟ ها؟ بابا هاڻي ڳالهه ٻڌو، جن ۽ منهنجو ڪجهه به ٿي پئي. ڀلي ڳاٽو ڀڃي وجهانس يا مون کي ماري وجهي، توهان وچ ۾ نه اچجو. نه سائين. صحيح آ؟ صحيح آ سائين. پاسي کان لهي بيهو، هيڏانهن ٿيو، هيڏانهن ٿيو. بابا وچ ۾ ناهي اچڻو، سمجهيئي؟ جان ڇڏ، جان ڇڏ. نه ڇڏيندوسانس. جان ڇڏ نه ته ڪنڌ ها ڀڃي. چوان ٿو نه ڇڏيندوسانس. هلي تنهنجو پيء به ڇڏيندس، چوان ڇڏ. هٽ، نڪر. ڀلي مار پر مان اڙي ڇڏايو ڙي اڙي ڇورا اڙي ڇڏايو ڙي. نه فقير تو ته جهليو اسان وچ ۾ نه اچجو. ابا ابا مان وڏن وڏن ماڻهن کي تباهه ڪري ڇڏيو، تون وري ڪهڙي باغ جي مولي هين. اسان وچ ۾ ڪونه اينداسين بابا تو جهليو اسان کي اسان وچ ۾ نه اينداسين.